الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد وآله وأصحابه وأتباعه أجمعين، أما بعد۔ اللہ تبارک و تعالی وتی کلام پاک ءِ تہا گوشی، وارکعوا مع الراکعین۔ اے مسلماناں، اے مومناں، رکوع بکنیت گوں رکوع کنوکاں، بزاں نماز بکنیت گوں نماز کنوکاں، بزاں جماعت ءِ گوما نماز ءِ حکم ادا بوگا ایں۔ ہمے بابت ءَ امام بخاری رحمہ اللہ وتی صحیح تہا روایت آورتا، حدثنا موسى بن إسماعيل قال حدثنا عبد الواحد قال حدثنا الأعمش قال سمعت أبا صالح يقول سمعت أبا هريرة يقول قال رسول الله صلى الله عليه وسلم۔ سند ءِ بیان کنگ ءَ رند سند ءَ داں ابو ہریرہ رضی اللہ عنہ ءَ سر کاں کہ آئی گوشت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشتہ، صلاة الرجل في الجماعة تضاعف على صلاته في بيته وفي سوقه 25 ضعفا۔ بے شک مردم ءِ نماز گوں جماعت ءَ چہ آئی نماز ءَ کہ آئی لوگ ءَ ایوک ءَ کاں یا آئی بازار ءِ تہا کاں، گڑا آئی جماعت ءِ نماز 25 سر گیش کنگ بیت و آئی ءَ دیگ بی آئی اجر و مزد، یعنی 25 سر آئی درجہ، آئی فضیلت، آئی ثواب گیشتریں ہما مردم ءِ کہ جماعت ءَ وانی، چہ ہما مردم ءَ کہ آ ایوک ءَ وتی لوگ ءَ وانی یا بازار ءَ وانی۔ وذلك أنه إذا توضأ فأحسن الوضوء۔ آ پمشا کہ وہدے کہ آ ہما وہدا کہ وہدے کہ آ وضو کاں، گڑا وتی وضو ءَ، وتی دزنماز ءَ شری سرا گی، یعنی دزنماز ءِ ہمک اعضایا آ ہمے ہیالداری ءَ کاں کہ باریں ہر یک اعضائی ءَ آپ سر بو، ہر یک عضوے ءَ منی جسم ءَ آپ رست یا نہ رست، درا تر بوتاں یا نہ بوتاں، یعنی ہیالی گور انت وتی وضو ءِ بابت ءَ۔ وقتی کہ وضو کاں، آئی دل و جان گوں وتی وضو ءَ ایں کہ باریں منی وضو، منی دزنماز شر بوگا ایں یا نا۔ فأحسن الوضوء، شی معنی ہمشیں وضو ءِ خیالداری ءَ کنگا ایں، وتی دزنماز ءِ خیالداری ءَ کنگا ایں۔ ثم خرج إلى المسجد لا يخرجه إلا الصلاة، لم يخط خطوة إلا رفعت له بها درجة وحط عنه بها خطيئة۔ پدا آ دیم پہ مسیت ءَ در کئے، دیم پہ مسیت ءَ در کئے، آئی ءَ دیم پہ مسیت ءَ ہچی در نہ کاں بغیر نماز ءَ۔ مطلب اشیں آئی ءَ دگہ حاجتے، دگہ کارے نی، چو کہ مسیت کشا دکانے ہا یا مسیت کشا آئی ءَ مردمے ہا کہ ہمائی ملگ ءَ روگی، ہمائی ملاقات ءَ روگی انت۔ نوں گوشی چو کہ من ملاقات ءَ اتکگاں نماز ءَ کایاں۔ نوں اے مردم ءَ جماعت ءِ ثوابی، اشی بے شک اشی نماز ہم چہ عام مردم ءِ نماز ءَ بہتریں، بلے اے درجہ ءَ سر بوت نہ کاں، پرچہ کہ اشی ءَ مسجد ءِ نیمگ ءَ بروکیں چیز نماز نہ ایں، دگہ حاجتے کہ آ ہما حاجت ءِ خاطر ءَ مسیت ءَ داں شتگ و سر بوتہ۔ بلے آ مردم اے درجہ ءَ سر بوگ لوٹی، گڑا آئی نیت توکا ہمے بہ بی کہ آئی نیت ءَ، یعنی آئی کارپرما ہمے برگ ءَ پہ مسیت ءَ ایوکا نماز بہ بی کہ آئی ہمے نیت برگا ایں من نماز ءَ رواں۔ نوں پدا رندا نماز ءَ علاوہ آئی ذہن توکا ہمے کہ من روگا ایں و نماز ءَ، بلے اگاں من وتی سنگتے دی ملاقاتے کناں، پلان سنگت ہموداں، اے دگہ چیزے کہ بلے آئی اصل مقصد نماز بی۔ وقتی کہ اے وڑ بو، گڑا اللہ پیغمبر فرمائیں، لم يخط خطوة إلا رفعت له بها درجة۔ آ ہمک گامے کہ چست کاں یا ہمک گامے کہ ایر کاں دیم پہ مسیت ءَ، ہمک گام کہ جنان بی، گوں ہمک گاما آئی یک درجہ گیش کنگ بی۔ آئی یک نیکی گیش کنگ بی، وحط عنه بها خطيئة، و گوں ہما ہر یک گامیا، آئی ہر یک گامیا یک گناہے ہم صاف کنگ بی۔ فإذا صلى، نوں وہدے کہ نماز کو، لم تزل الملائكة تصلي عليه ما دام في مصلاه، داں ہما مسیت ءَ نشتہ، وتی ہما نماز جاگہ ءَ نشتہ، نماز بوگ ءَ رند، تا نشتہ ملائکہ آئی واسطہ برکت ءِ دعا ءَ لوٹاں، آئی واسطہ نیکی ءِ واہگدار باں چہ اللہ رب العالمین ءَ۔ اللهم صل عليه، اللہم ارحم، اے اللہ اشی سرا وتی برکاتاں نازل بکن، اے اللہ اشی سرا بزگ بکن، رحم بکن۔ ولا یزال احدکم فی صلاۃ ما انتظر الصلاۃ، اور چہ شما ہر یک مردمے پہ نماز ءِ انتظار ءَ نشتہ، آ بزاں نماز کنگائیں، مطلب شیں آئیا اللہ تبارک و تعالی اجر و ثواب داں۔ جماعت ءِ نماز بلاہیں نمازے کہ مسلمان اشی توکا باز کوتاہی کنگایاں، حالانکہ گیشتریں علمایانی فتوی ہمشیں کہ مسلمان سرا، مومن سرا ضروری ایں کہ آ بغیر ضروری حاجتیا یا بغیر یک عذریا شرعی آئیا جماعت نماز معاف نئیں۔ انچو کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا یک کورے اتک کہ آ مشہور ایں عبداللہ ابن ام مکتوم ناما، گوشتی، اے اللہ رسول، منا مردمے نی کہ منا مسیت سر بکن، منا ہمراہ نی اور منی چم کوراں، ما آیا وتی لوگا نماز ونت کناں؟ اللہ پیغمبر یک برے گوشت کہ ہو۔ آ وقتے کہ رہادگ بو، اللہ پیغمبر پدا توار جا، پدا گوانکی جا، آ پدا کہ ات گڑا اللہ رسول جست کو صلی اللہ علیہ وسلم کہ اتسمع النداء، آیا تو بانگا اشکنے، اذانا اشکنے؟ آئی گوشت کہ ہو۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، فاجب، گڑا آئی قبول کن، گڑا آئی سرا عمل بکن کہ آ ترا گوشی بیا نماز نیمگا، گڑا بیا نماز نیمگا۔ تو جماعت نماز سکیں اہمیں نمازے۔ اشی بازیں فائدہ ہستاں۔ مسلمان مسلمان حالا معلوم بی، مسلمان مسلمان گوما نندی، یکے دومی گوما قریب بی، یکے دومی گوما نزدیک بی۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا تمام مسلماناں جماعت سرا نماز کنگے توفیق بداں۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین۔